баъзе гурӯҳҳое ҳастанд ки корҳои ифлоси гурӯҳҳои ҷиноятпешаро иҷро мекунанд. онҳо хаткашонӣ мекунанд, маводи дархостшударо бошад ба ҷои лозима мерасонанд. ҳама гуна маводро ҳамин хел? айнан ҳадаф инсон ҳам буда метавонад. маводи мухаддир низ, пул низ, ҳатто бомба низ шуда метавонад. ҳар он чизе ки ба ақлатон оварда метавонед. каме пешак хабари пинҳонӣ гирифтем. ягон хаткашон меояд? сардорам рости гап, моҳияти корро намедонем. танҳо дар вақти муайян ҷоеро ки хаткашон бояд ҳозир бошад медонем. яъне шахсият ва чӣ бурдани хаткашонро намедонем? афсуски намедонем. вазъият рӯшан аст. аз ҳамин сабаб ин масъаларо ба қисми тақвият хабар додем. хаткашон кай ва дар куҷо мешавад? соати 2 дар вокзали ҳайдарпошо. ҳамаи медонистагиамон ҳамин. йигит, ту дастаҳоро омода соз. вақтамон хеле кам аст. итоат сардорам. бо диққат бошед. фаҳмидам сардорам. бехатарии гирду атроф тамин шуд? бале сардорам. вақташ расид. сардорам. шӯбҳанок наменамоянд. сардорам. ба фикрам пайдо шуд. ҳоло танҳо назорат кунед. дастгир накунед. сардорам ҳамроҳаш силоҳ дорад. сардорам ӯро дастгир кунем. ҳоло не. охир сардорам. ҳоло не йигит. танҳо назорат кунед. ایست پلیس. پلیس. خوشیگید با این آدم. حالا گفتم مراجعت کنیم. چی خیل پای برده سردارم؟ بعد از آنه که پولش به زمین افتاد یک لحظه از لنگیدن ماند. از دستانش پای بردم که پیر نیست. بگرش چی؟ برو نیز باز دارید. بیاناتش را گیرید. این شخص به کسی که ما شبه داریم احتمال ندارد. خیر کنی بینیم حالا همان چی میکشانده است.
میبردد کجاست ابله؟ برای کی کار میکنی؟ سردارت کیست؟ گپ زن ابله. احتمال این آدم کاروگونگ است. یعنی چی خیل سردارم؟ برای کارهای افلاس به فکرم بسیار آلفته می نماید. از لباسهایش یگان چیزی افتید؟ نه سردارم، چیزی پیدا نکردیم. اگر چیزی کشاندهاش در لباسهایش نباشد پس در بدنش است و ما نبریدش. تنها یک جای پنهان کنی دارد. کنی بینیم چی پنهان کرده تاعت است. سردارم. گرسنه نماندی؟ گرسنه نماندم سردارم. الو لبه رانا؟ خوب بینم آمده ایستادیم. خوب میلش با قهوه خانه کیراز رفته در آمد آوریم. خوب میشود سردارم. نوک شده شد. سیر آدم تا به دکانش رکلامه می شود. بیا همین همه رو انتظار بودریست. انا همین خیل. یعنی شروع میکنی؟ بله سردارم، همین هفته شروع میکنم. چی میشود نمیدانم. میتوانی. رانایی را که من میدانم از عهده این کار بنهایت آسان میبراید. تشکر سردارم. یعنی اکنون با تلویزیون میبرایی ها؟ مهم. روزنامه چی؟ از کاری روزنامه شد نیستم هنر رپا. از آنجا میبرایم. غریشتتی کار میکنم. بعضا خبرهای مخصوص آماده میسازم. خیر با تلویزیون که برآمدی از این پس مشهور میشوی. چیش کم؟ هم خیلی نیگید؟ الو مرکز در کجای حاضر؟ میدانید سردارم. در دوری های خیالم. بخیر شود. سلامت باشید سرکمیسر. انا همین خیل. این طور که باشد جشن میگیریم. امروز یک چیزی مخصوصی تیار کردم. کیراز این خیل نکن. نباشد ما شعبه ما رو با کلی به اینجا میکوچانیم. خیلی نخست رویتان رو بیشتر میبینیم. رویم رو؟ خوردن این چیزهای بالازد را دوام دیم به نزدیکی تنها اشکنبه هم رو میبینید. برای آمدنتون تشکر زیاد. برای دستگیریتون هم. با موفق شدنت باوری دارم رانا جان. البته اگر رانا پلیس میبود از همه ما بهتر میشد. اینش امیر 100%. سردارم گفتید ده. البته کدام وقتی که یگان واقعا رخ دهد زند قریب که از ما پیشتر در جای واقع حاضر میشود. خودشان کمی حریصن. در برابر این مشتهایشان رو خیلی خوب کار میبرم. در آمد نام برنامه چی میشود؟ جای رویدادها. ماست برای تو ده خدا موفق کند. در برنامه اول چی هست؟ مسئله بازیچه فروشی که اوزندچیر بر روزنامه آورده بود و مرگ او و باز دنیای نامعلومی بچه های کوچه. با کار ما دخالت نمیکنی؟ نه سردارم، تنها در دوره خبرنگاری مبود اگر یگان. خوب خانم ها ما رفتیم. نجیبه که از این پخت و پز نچشید. واقعا خوراک. برایتون چای میارم. اگر باشد من یک قهوه ترکی نوشم. آدمان مختلفن چیکار میکنی؟ قهوه نداری؟ این طور باشد در کار نیم. بیا سردارم. بیا یکت. شخص شبهناک از معاینه گذشت. نتیجه؟ چطوره که گفتید آدم کار و گم بوده است. برای پرسش یگان کسی زبان اشاره رو میدونسته که رو یابید. خوب شده سردارم. چه بوده است معلوم شد؟ در جای شرمی بدنش پنهان کرده بوده است سردارم. این چیست؟ فلش دیسکی 2 گیگابایته. در داخلش چی بوده است؟ سردارم من این چیزها را اونقدر صرفم نمیروم. متخصص این کار نیازی است. بخیر است. بسنده است نیازی. همگی یک نواری 6 دقیقگی است. این را تنها 1 ثانیه اش نیز آدم را نیست نابود میسازد. شخصی در نوار بوده بله سردار آدمی مشهور آلکان ارتکین. و طور پنهانی به نوار گرفته شده است یا اینکه بله سردار با فکرم جناب آلکان شاید خبر ندارد. خیر نوارها اصلی هستند یا اینکه با منتاژ یگان اصول دیگری آماده شده‌اند. اصلی بودن این نوارها معلوم نیست. مقصد تهدید کنی البته. خیر شخصیت زنی در نوار بوده رو نیز معلوم سازید. سردارم
لبای در داخل فلش دیسک یک چیزی دیگری هم هست. چیست؟ با شما نیز علاقمند است. با من؟ بله. در داخل فلش دیسک بغیر از این نوار باز یک روی خط یافتیم. داخل یک پاپکا در شکل بار در روی خط سر کرده از بعضی کارکنان و آدمان شناخته سیاستمدار تا بیوروکرات‌ها بسیار نامه است. پهلوی بعضیشان علامت جمع است. در روی خط یک نام شناس همان است. پروکورور جناب سوها. خیر، با من چه علاقه دارد؟ نام شما هم در آن روی خط هست ولی در نزد نامتون اشاره نیست. یگید و من میم دوه رو یاب. خوب شده سردارم. عادتا صحنه رو تیار میکردگی خودی تهدیدگر میباشد. یعنی گفتن میخوای که شخصی که کارچالان ارتکین ارکان رو به نوار گرفته است خودی همون آدمی که این صحنه رو آماده نموده است. عیناً سردارم. یعنی نوارها رو مکان، کامera و همه چیز رو خودی تهدیدگر آماده میسازد. خیر، تنها برای پول کار کردن تهدید میکند؟ بعضی تهدیدگران از روی سپارش کار میکنند. مثلا گوییم بین دو گروه یگون کشمکشی هست. مخصوصا در تلویزیون و رادیو به این زود وا میخوریم. یک گروه درباره دیگرش برای اقتدار به دست آوردن، برای آنها را مجبور ساختن درباره یگان شخصی مهم که برای تهدید استفاده برده میتوانند پیدا کردن، یا اینکه آماده میسازند. بله، یعنی به تهدیدگران سپارش میدهد. باز چی؟ دیگر طرفی مسئله باشد به خودی تهدیدگر وابسته است. تهدیدگر برای پول کار کردن این را آماده میسازد. اما خیر، درباره واقع ما یگید به تو معلومات داد؟ بله سردارم. چی فکر داری؟ احتمال هنگامی عملیات‌های پیشترتون کسی را سخت ناراحت کردید و همون کس به همین تهدیدگران از بالای شما سپارش داد. گویا آنها در دست چیزی ندارن، همین خیر؟ البته ندارن ولی خودشون ترتیب داده میتوانند. یعنی چی خیل؟ یعنی اگر چیزی پیدا کرده نتوانند با واسطه تنظیم یا یگون راه دیگر کاری نبوده رو چون بوده نشان میدهند. در این دولت هم تنظیمگران و هم تهمت پخشونان بداندیش خیلی زیادند. یا دورید از اینها دستور قبل خیلی زیاد تیار کرده شده بود. خوش، در واقع ما شخص سپارش ها رو میگرفتگی کیست؟ یک لحظه. جناب کوزه‌ای، مرا با نامم گرفته مراجعت نمی کنند. نمیدانیم اگر ببخشید خطکشان ناومد. در باغ در برداشتن تجهیزات الکترونی را من کردم، فراموش کرده ایم اگر؟ میدانی این چیست؟ گوشتی است. بخور این رو. و تو گفتم بخور. ابله بهونر، گوی ماشینم را آماده سازند، برای زنگ زدن به شهر میرویم. لبای روز بخیر. شما کیستید؟ چخیر شما کیستید؟ چخیر شما کیستید؟ آدمی از همه لحظه خوشبختی به نوار گرفته را نشناختیم اگر؟ بینید، پولی طلب کردنتون را هنوز آماده کردن نتوانستم. 700,000 دلار پولی کم نیست. 700 برایم پولی مغز و چاقس. امروز ها موج بحران مالیوی ما را محو کرد. من به اینش زیق شدم، لیکن نقد باز کمی زیاد شد. 1 میلیون شد. وگرنه مجبور می شوم که نوارهایت را به همه شبکه های اینترنتی روان سازم. ستاره سال فیلم های بشرمید. التماس، التجا میکنم. حالا وقتی به من دادهتون نرسیده است. 1 هفته گفته بودید. بعضی چیزها تغییر یافتند. امروز دادنم غیر امکان است.
илоҷ надорам. танҳо 1 соат. имрӯз шояд полисо оянд барои зиёратам. ин ба корамгон халале намерасонад. агар ба онҳо ягон чиз бигӯӣ ба гӯшам албатта мерасад. инаш бароят хурд намешавад. бовар кун ва боз ҳам бадтар мешавад. он вақт алмоси қошуқшедро диҳам фарқе надорад. агар ба полис хабар диҳӣ дон ки наворҳоя дар интернетанд. намедонам фаҳмонда тавонистам ё не. аз хотири набарор танҳо 1 соат вақт дорӣ. ақаллан то шом иҷозат диҳед. майлаш то соати 6. баъди 6 дар интернети дарё дор. алло алло алло. чӣ кор карда истодаӣ? аксгириро дӯст медорӣ? хеле хуб. лекин ман ҳеҷ дӯст намедорам. шукр кун ки суратгирак рақамӣ нест. вагарна бо суратгиракат ба дарё мепардохтам. одамони ба санъат бетарaf буда бисёр аст. ҳамин хел не? мутобиқи ин нақшаҳо сардорам. биё. хостам соати бо алкан эртекен вохӯрданро муайян кунам, вале котибааш гуфт ки қабул карда наметавонад. хуб. ин тар бошад мо ҳамчун меҳмони нохонда меравем. бале ҳамин тавр сардорам. мемдӯ ту низ агар дар бораи ҳамон шефи махфӣ маълумоте пайдо карда тавонӣ зуд ба назди мо баргард. хуб гурги кадом ҷангал буданашро донем. хуб сардор, парво накунед. бе ин ҳам якчанд нафар ба ин кор машғуланд. аз мутахассисони ҳамин соҳа мепурсам. чӣ будани мол ва кӣ будани шефашро мефаҳмам албатта. хуб йигит рафтем. хуб шуда сардорам. ҷаноби алкан шуморо қабул карда наметавонад. берухсат ба ҷои даромаданро намеписандам, лекин барои ҷаноби алкан вазъият бисёр оҷил аст. аммо аз ин наворҳо хабар доред ҷаноби алкан? ба шумо мегӯям ҷаноби алкан, аз ин наворҳо хабардор будед? шуморо таҳдид намуданд? биёед ҷаноби алкан, мо ин ҷо барои шуморо шармсор намудан наомадем. барои дастгир намудани одамони пасте ки шуморо ба ин дом гирифтор намудан омадем. вале ба мо ёрӣ доданатон лозим. ба шумо занг зада гуфтанд ки чизе нагӯед, ҳаминтор не? ҳаминашро аниқ донед. агар гап назанед то даме ки наворҳо дар дасти ӯ ҳастанд, шумо ғуломӣ ҳастед. хоҳед тамоми пули аз шумо талаб кардаашро диҳед. бо як шахси бадахлоқ сару кор доред. аз шумо барои ҳамон наворҳо бори дигар пул напурсиданашро кафолат дода метавонед? аммо агар гап занед барои ӯро дастгир карданамон шумо ба мо ёрӣ. агар ба шумо гап занам дар байни 1 соат наворҳоро ба шабакаҳои интернет медиҳам гуфт. ӯро мешиносед? не, танҳо 1-2 бор занг зада буду халос. ва ҳамчун хати электронӣ аз ҳамин наворҳо
як чанд расм равон карда буд. аз шумо чӣ миқдор пул пурсид? хеле зиёд. хайр додед? бори охир кай зан зада буд? шумо наомада тақрибан 1 соат пештар. аслан 1 ҳафта муҳлат дода буд. имрӯз занг зад ва пулро то соати 6 пардохт карданамро фармуд. лекин аҷибтараш полис омада метавонад гуфт агар ба онҳо гап зани ҳамон замон дар интернет пахш мекунам гуфт. аз ин мебарояд ки хатбаракро дастгир карданамонро медонад. аз о ҳамеша як қадам пеш буданамон лозим. чӣ хел хатбарак? ором шавед ҷаноби алкан. шуданаш ғайриимкон аст. ман оила дорам, эътибор дорам. зани дар навор бударо мешиносед? не. вақти ба анқара рафтанам шинос шуда будем. бо тиҷорати байналхалқӣ машғул будааст. бо тиҷорат машғул буданаш аниқ. номашро медонед? пелин гуфта буд, лекин насабашро намедонам. набай хуб майлаш. баъд аз гирифтани иҷозатҳои лозима бача аз гурӯҳи техникӣ дарҳол рақамҳои ба шумо имрӯз зангзадаро тафтиш карда мебароянд. хавотир нашавед. вай ҳарифи хаткашро меёбем. пеш аз соати 6 ӯро ёфта метавонед? бачаҳои зизани дар наворбударо ёфтанд. биё ба дидани ӯ равем. итоат сардорам. یعنی همین خیر. бале ҷаноб, полис буданашро фаҳмидам. ҳатто خوش як дуашон аз рӯи хати супориш фармудаи шумо будааст. کی بوده است؟ сардори қисми тақвияти амният. نجیب یلمز. در خاطرم هست این نام. گفتگی بر این آدم را کی سپارش داده بود؟ خیر، بلا با پسرش اکنون از این سپارش خلاص شد. حالا زیر نظری من است. اما اول با همون الکن مسئله ما رو حل کنیم. مسئله منیکینمون چی بود نامش؟ بوکیت بود؟ با او تماس گرفتی؟ گرفتیم, лекин афсӯс дигар бора бо ӯ ба тамос баромада натавонистем. زیغ شدم. букет памир 2-3 соат пештар фикр мекунам ки ӯро буғӣ кардаанд. ин ҳариф ҳар касе набошад тамоми маълумотҳоро сари вақт ба ӯ бурда мерасонад. сардор аз борхалтаи зан як корти телефонӣ баромад. ана ҳамин. ин рӯзҳо корти телефонӣ истифода мебурдагиам аст магар? сардорам, ҳуҷрачаҳои телефонӣ умумиянд. агар шахси зангзананда ноаёну пинҳон мондан хоҳад, ягон роҳи интихоб кардааш будагист. бале, дуруст. аммо ин ҳам як кортест ки дар дохилаш чизе дорад. ҳамин хел не? дуруст аст сардорам. аз рӯи ин корт ба куҷоҳо занг зада шудааст фаҳмида метавонед? албатта. хуб, шахсони ба зиёрати заномадаро ҷустуҷӯ кунед. ном ё наворе ва бо ин корт ба кадом рақамҳо занг зада шуд, рӯйхати ҳамашро ёбед. итоат сардорам. лабай мемдӯҳ. хуб сардорам, мемдӯҳ бо шумо вохӯрдан мехоҳад. хуб, биё равем. ин акс соли гузашта дар булғористон гирифта шудааст. аз ҳама сурати навтаринаш ҳамин аст. бо номи фиш ивани беру ё ин ки дастпӯши сафед машҳур аст. номи аслияш кузей унсевам.
то соли 1981 дар ташкилоти инкишоф кор кардааст, лекин соли 1981 аз сабаби ба шарқ дар бораи Туркия маълумот фурӯхтанаш ошкор шуд ва дар асл дар бораи Туркия ҷосусӣ карданаш низ маълум шуд ва аз вазифа сабукдӯшаш карданд. ҳангоми дар вазифа буданаш қариб ки аз ҳар қишри ҷомеа шахсони обрӯмандро бо роҳи ғайриқонунӣ бадном карданаш низ ошкор шуд. ҳангоме ки аз болояш парвандаи ҷиноӣ кушода мешавад, аз маркази ҷумҳурӣ мегурезад. чаро ба мо ин ҳарифи новакорро нақл карда истодаӣ? зеро одати бадномкунияш хотима наёфтааст ва ба мавзеи дигар гузаштааст. ба кори таҳдиду иғвогарӣ? бале, камераҳои пинҳонӣ, аксбардорӣ ва ғайра. ҳам барои худ ва ҳам аз рӯи супориш кор мекунад. ҳариф саноати таҳдидкунӣ сохтааст гӯй? дуруст сардорам. дар масъалаи мо шахси гумонбар шуда аслан ҳамин ҳарифи новакор аст. аз рӯи гуфтаҳои рафиқи мутахассиси ҳамин кор, гумонбари аввалин дараҷа ӯст. вақтҳои охир аз ҷониби баъзе гурӯҳҳо ба ӯ супоришҳои таҳдидсозӣ омадааст. ба ин ҳам дар дасташ архиви калоне ҳаст. войгонии таҳдидсозӣ? бале, аз санъаткорони машҳур сар карда то баъзе одамони мансабдори давлатӣ барои истифодаи баъзеҳояшон замони мувофиқтаринро интизор аст. натиҷа? нафаҳмидам сардор. яъне ин маълумотҳои додагият ба мову шумо ягон фоидае меорад? яъне дар хусуси айни ҳол дар куҷо буданаш маълумоти аниқ дорем, пас ӯро дастгир карда метавонем? афсӯс, зеро чунин як одаме ки бо камера ва таҷҳизоти гӯшкунӣ сару кор дорад, дар хонааш телефон истифода намебарад. ҳатто дар ҷойҳои будаш истифодаи ягон намуди таҷҳизоти электрониро иҷозат намедиҳад. беморӣ воҳима доштааст. тарси чохкан зери чоҳ. айнан ҳамин хел сардорам. яъне ҳоло ҷояшро намедонем? не. хати алоқае ки ба корчалон алкан занг зада буд маълум шуд? бале сардорам, як телефони мобиле ки танҳо як бор истифода шудааст, аз наздикҳои соҳили назди пул занг заданд, танҳо ҳамин. ва мавҷ низ дар он ҷо қатъ гардидааст. саросимаҳо аз ақибашон нишонае мегузорам. ин ҳариф нишонае намондааст. ҳеҷ гап не. ақаллан ҳоло дар истанбул буданашро медонем, ҳамин хел не? ин ҳам бурди кор. йигит ба ҷаноби алкан як занг зан, ҳамон одам бори дигар занг зада бошад. ку пурс? итоат сардорам. алло? нишонаи интернете ки филмҳои бешармиро тамошо карда метавонӣ гӯям? нафаҳмидам. ба фикрам бисёр ҳам хуб фаҳмидӣ. ҳоло дар интернети тақрибан ба 100 шабакаи интернетӣ наворҳоятро равона намудам ва рӯзномаҳо низ мактубҳои электронӣ фиристодам. албатта 7 миллиард одам туро тамошо мекунад. истед, илтимос. даро. ҷаноби сухаб, ба шумо мактуб омадааст. болои миз гузор. лабай. рӯз бахир ҷаноби прокурор, чӣ хел ҳастед? бо ки гап мезанам? ки буданам муҳим нест. чӣ хеле ки аз овозатон мефаҳмам зарфи равон кардаамро ҳанӯз нагирифтаед ё накушодаед? киsteду чӣ мехоҳед? яъне кушодаед. ростига ба солатон нигоҳ накарда ба нерӯятон ҳайрон шудам. ту бо ки гап зададан бо киро таҳдид карданат хабар дорӣ? албатта ҷаноби суҳа бергман, дар бораатон он қадар чиз медонам ки пои шумо ва шумо пои киро зер карданатонро хуб медонам. хайр, ин ҳоло муҳим нест.
در امنیت در قسم تقویت شخصی زیر پرسش بوده هست. میخوام که او را رها کنم وگرنه نواری رسمای فاجعه آوری که در دست داریم به جایهای لازمی روان میکنم. جزای تهدید کننده رو میدانی همین خیل نه؟ باز در موقع من بوده. مایلش پرونده کشای جناب سوها. من راضی. همه فهمد به من هیچ فرق ندارد. به جا آوردنی خواهشم را زیاد نبرارید. درخواستم را اجرا کنید. در امان میمانید. الو؟ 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 بله، باز یک ماهی کلان به شست افتاد. کسی به نزدم ندارد. تلفنم پیوست نکن. الو جانکم. لبه جانکم. در کجایی؟ با دخترت به خرید کنی بر اومدیم. از من گویا نشنیدی. برایت یک گالسوک عجیبی گرفتم. برای زاد و روزت. الو مرا میشنوی؟ میشنوم. یک سفری غریب چش داشت بر اومد. سفر؟ خودم زنگ زدنی بودم. سفر؟ چیه سفر جانکم؟ این ما به هیچ کجا رفتنی نبودیم. گوش کنید خانم، با جناب الکن وا خوردنمان لازم. گوش کنید جناب، به شما گفتم که در آمدن نمیتوانید. حتی با تلفن هم گپ زدن نمیتوانید. این ناگهان شد. یک زنگ زنم گفتم. جانکم بگو زاد روزت است. هنوز جشن نمیگیری مگر به کجا میروی؟ بدور. خدایا بگو نیستی؟ احتمال بوده نمیتوانم. مرا میبخشی. این چی گفتگیه؟ از کجا بر اومدین گپ؟ از روی عادت. پیش از رفتنم. آخر تو پیشتر این خیلی عادت نداشتی کو؟ سراب تو را بسیار رنجاندم. همت تو و عائله‌ام را ندانستم. التماس مرا ببخش. مبالغه نکن الکن بخیر است. آوازت کیم چی؟ وای کمی شمال کشیدم خیالم. خیر تو دیدن. صبر کن. اقلا به کجا رفتنت رو گوی؟ خاموش کردنم لازم. ایستید به شما گفتم که در آمدن ممکن نیست. من باشد آجیل است گفتم. من از قسم تقویت آمدم. سردار امنیت نچه بیلمه آجیل است میگویم نمیفهمید. با جناب الکن حتما صحبت کردنم لازم. گوش کنید، از کجایی که نباشید، کسی که نباشید، جناب الکن ناراحت شدن نمیخواهند. خواهش میکنم خانم شما آرام شوید. برای ما 2 چای فرمایید. جناب الکن. جناب الکن ایستید. آرام شوید. نزدیک نشوید. جناب الکن حیاتتان را فکر کنید. حیاتم مگر میدانم شما را باز تهدید نمودم میخیل لیکن به ما کمک رسونید. او را دستگیر میکنیم. دستگیر کنید یا نکنید دیگر فرق ندارد. مرا در تمام دنیا شرمنده کرده است. نوارها را به اینترنت داده است. بگاه دخترم، رفیقان دخترم، همسرم و گرد و اطرافیانش همه‌شان همان نوارها را میبینند. لیکن برای دیگران فرق میکند. قانون است، عدالت هست. با من کسی یاری کرده نمیتواند. ما یاری داده میتوانیم. بیایید تپانچه را به من دهید. نزدیک نشوید. ملش تنها صحبت کرده ایستادیم. صحبت کردن نمیخواهم. بینید چه روزی خوب است. چقدرش که هوان که خوب نشده بود.
روزی خوب. هر انسان خطا میکند. هر کس در زندگی پیش پای خورده میافتد. بعضا برای خیستن میرفتیم. مهمش بعد از رفتن زود خیسته توانستن است. همین خیلی نه؟ بیایید و پا خیزید. همش خوب میشود انشاءالله. جنوبی آلکان فاطمه خانم چرا ایستاده اید؟ آب بیارید آخه. حاضر. دابه چی؟ کی اجازه داد؟ خوب کی بود سردارم؟ پروکورور جناب سوهره ها نمودن خطکشانی کار و گنگ را طلب نموده است. آخر سردارم هنوز یگان کسی زبان اشاره را میدونسته را نیافتیم که او را بازپرسی کنیم. جناب سوها نیز در همون خط بودم خیلی؟ بله سردارم. رفتیم. بیرون برو با مهمانمون یک قصه میگویم. لیکن جناب این آدم کر و گنگ است. خودش آدم است که قصه‌ام را گوش میکند. همین دستپوشک ها رو میبینی؟ تا امروز دستپوشک های سفید پوشیدنم را همه مزاح میکردند. سببش را تنها به تو میگویم. کاش شنوا میبودی. خوب وقتی که در تشکیلات دو طرفه کار کردنم معلوم شد از ترکیه گریختم. با کجا رفتم؟ البته به دولتی که معلومات و وطنم را فروختم. آنجا مرا چخیل قبول کردن تصور کردن نمیتوانی. با خود رئیس تشکیلات آن دولت رو برون نشسته خوراک خوردیم. بعد مرا به یک جا بردند، به یک تهخانه. در تهخانه مثل همین اکواریوم یک چیزی بود. رئیس، شخصی که وطن خود را فروخته است ما را نیز فروخته میتواند. به تو چنان یک نشانه مانیم که به دوباره فروختن عقلت نرسد گفت. و بعدا آدمانی در نزد بوده دستم را به اکواریوم انداختن. اکواریوم با آب پر نبود، البته با کسلاته پر بود، عیناً مثل همین. بعد که دستانم به چنین حالت آمدن به دست پوشک پوشی شروع کردم. لیکن سبب اساسی پنهان کردن سوختگی های دستم نه. با این دستان بسیار کارهای افلاس کردم، بسیار. تنها با دست پوشکی سفید گشته می توانستم. بسیار پر احساس شد خیالم. بله دوستم، قصه من همین قدر. بعد از این قصه تو سر می شود. سبب این کار رو دوست نداشتنم همین است. همیشه دست پوشک ها را عوض کردن لازم است. سردارم، شاید عملیات ناگهانی گذرانیم، زیرا که فرصت خیلی تنگ است. سردار، کارت تلفنی در حجره آن زنی در نوار بوده ای که با آن کارچوان جناب الکان تهدید شده بود تشخیص کردیم. نتیجه؟ همه رقم های زنگ زده آن زن را معلوم ساختیم. تنها یک تایش شبهه به میان آورد. در یک جای عجیبه در انبار.
خیر. عملیات را سر کنیم. برای این اجازتنامه جناب سوها لازم است و فکرم او را شخصا باید زیارت کنیم. تو اینجا مون. خوب شده سردارم. даромади гап сардор наворҳои ҷаноби алканро тавассути интернет доданд. якчанд шабакаҳои хабарӣ номи ӯро аз наворҳо гирифта ҳатто расмои кошинкорӣ паҳн намуданд. ҳарифони нокас. خیر наворҳо аз куҷо оянд нагар ёфта намешавад. аввалин бор бо кадом шабакаи интернетӣ равон карда шуда бошад аз рӯи IP ҳамон компютер ягон чиз дарёфт карда метавонем. бисёр хуб. دیگه تو با نیازی با این کارها مشغول شد. اطاعت سردارم. من به نزد جناب پرکرور میروم. تمام. رفتیم. باز یک مسئله دیگری هم هست. نه قطعا نمیشود. جناب سوها گوش کنید. در وی انبار آید آن دسته تحلیلگران بسیار چیزهای مهم پیدا کرده میتوانیم. نجیب سردار لطفاً به خود آید. با کی گپ زدنتون را میدونید. به یگان دلیلی باوری آور به شما اجازه داده نمیتوانم. من هم مسئولیت دارم. من نترس شما نیستم. درست میگوید جناب. تنها برای قانع نمودن مقصدم میپرسم. خطبرک رو رها نمودید. چرا؟ جناب سوها با شما اینقدر کار کردیم. الکی با شما همکار به حساب میرویم. از روی صمیمیت یک چیز رو میپرسیدم. شما رو نیز تهدید نمودن؟ چی گفتن میخواهید؟ کردگی هایتان رو منیداد کرده نمیتوانم. دیگر که اضاح داده نمیتوانم. بیهودگویی نکنید و لطفاً روید. از لباس های خطبرک، یک فلش دیسک نوارها با تهدید کارچلان الکن ارتکین و یک روی خطی برآمد. شما میفهمید؟ میدانید؟ این با مسئله‌مان چه علاقه دارد؟ در وی روی خط نام شما نیز بود. نجیب سردار لطفاً برایید. با یک مرافعه سودی رفتنم لازم. اجازتنامه‌تان رو انتظار میشوم جناب صاحب. با وی انبار تنها با اجازتنامه شما در آمده میتوانیم. حیات آدمان دیگر را بیاندیشید. سلامت باشید. سلامت باشید. از روی رقم‌های IP تهدیدگر نوارها را با اینترنت از کدام کامپیوتر روان کردنش را یافتم. بعد از تلکام معلومات گرفته شد. سراغ اینجاست. عجبا این کجا باشد؟ بچه ها از روی سراغ جای میرستگیمان یک اینترنت کافه است. بله سرکمیسر. یکی اتان با من آید. دو کسی دیگر اتان بیرون را تفتیش نماید. اطاعت سرکمیسر. آمدان سرکمیسر. آنا در نزد همین کامپیوتر نشسته بود. رفته. آیا همین است؟ کامپیوترها را یک مدت برای تفتیشات گرفتنمان لازم. البته. گرفته. کامera کار میکنه؟ بله سردار. بسیار خوب. از آنه که به اینترنت پیوست شوی از همین کامپیوتر عملی شده است و وقتش نیز معلوم است. ما با سطحهای کامera نظر کرده میتوانیم؟ البته میتوانم. توسط همین کامپیوتر خط رو روان کرده است. گستی. سردارم کامپیوتر و ساعتی پیوست شده معلوم شخص باشد همین است. شخصیتش رو معلوم کرده توانستید؟ هنوز نه ولی جستجو داریم سردارم. از اینجا معلوماتی پیدا میکنیم. لیکن من رو چیزی دیگری به اشتراک میارد. چی سردارم؟ در هر مسئله از جناب سوها اجازت گرفتنمون لازم. خیر در اینجا چه مشکلی هست؟ جناب سوها به هر حال چه خیلی که نباشد اجازت نامه میدهد. خوب من میروم. نه رقم تلفن موبیلی همون الکن ارتکین رو شما داشتید؟ ها سردارم. مرحبا.
چیکار میکنیم سردارم؟ وقت ایستادن نیست و پیش قدم زدن نتوانیم هم در جای ایستادمان میجهیم. چرا سردارم؟ چرا؟ همین در جای ایستادهمان جهیدن؟ چی گفتم میخوایی؟ آخر چرا می ایستیم؟ رفته گیریم همان انبار رو. چرا میترسیم سردارم؟ پلیس بودن ما رو فراموش نکن. ما راهزن نیستیم. فکر میکنی که من احساسات تو رو نمیفهمم؟ چرا پلیس التهاب زخمی میده میشود؟ چرا؟ قانونهایی هستند که باید رعایت نمایی و دلت سنگ میبندی و انتظار میشوی. انا از همین سبب صبر فعالانه انا همین است. ای کوهلون، تا آن دمی که در دنیا اینقدر بی‌شرف و بی‌ناموس هست، من چه خیلی باصبر شوم ها؟ اگر دانی تو بگو. نیممک خدایا التجا میکنم یاری ده. نیممک چی قوقا میکنی؟ یگان واقع شد مگر؟ نیممکت نمورده اصلا میبینی؟ چی شد اماکی؟ اماکی نه اماک یک میزنم کی؟ فهمیدم حالیم نامختی پا اما من چخیل به خانه میروم، چخیل بین مردم میبرایم. تشکر به شما، جانم را خلاص نمودید. من تنها حیات یک کس را یعنی شما رو نجات دادگیستم. بله دادگیستم. شما حیات 500 کس رو نجات دادن نمیخواهید مگر؟ 500 کس؟ خب چی تا؟ نیممک آخر به یگان بیمارخانه میرفتیم. نه همه میگذرد همه اساس و من نگاه کن و تو یک چیزی میگویم شین اینجا شین خشم عقل رو میکشد فهمیدی؟ خشم عقل رو میکشد؟ هنگی جان خودت رو به دست گیر و این تپانچه نگاه کن. این رو چی میگفتی؟ ذوالفقار؟ ذوالفقار دیدی این تپانچه نامی مبارک داشته. اینا با عدالت استفاده بردن لازم، تنها با ضد ظالمان استفاده بردن لازم. نباشه شپاتی بخوری. نفهمیدم امک جان. گیر مرو پران. آخر شما چی هم میگوید امکی؟ انا این رو دیدی آزه به کلت بزدم. گیر پران. ای امک شما دیوانه اید مگر؟ ای بچه گفتم که پران این فقط ظالمان رو میکشد. کنید من ظالم هستم یا نه؟ من عجب شوخی میکنید شما امک. کنی بینیم شاید تو ظالم باشی. امک چیکار میکنید ایستید؟ نترسی بیکن. برای خودم نمیترسم امک. شما قاتل میشوید گفتم میترسم. گپ بینیده؟ پرانه نباشد. به همین هم دیوانه هستید و زیر پنجره گرفته نمیتوانند. من هم از این دنیا خلاص میشوم. پرانه تیار هستی؟ پرانه دمک. تپانچه پر از دیدی یا نه؟ پرانه دمک پرانه. ظالم نبوده ای؟ آخرین چخیل فکر کرده که کرامات هست لیکن نه چشم بندی کردم
تیری در آنجا بوده؟ انا در اینجاست. اما این تیر چه خیلی برآمد؟ این رو فراموش نکن. برای استفاده این تپانچه در دایره عدالت بودن لازم. از دایره عدالت بیرون نبرو، فهمیدی؟ وگرنه شباتی زلف کار را بخوری. تپانچه گیر. وای بچه در هر جا نپرون، عاقبتش بد میشود. هر کار وقت و ساعت دارد. یکی به من میرسید. وای مسلمان، یکی میمردم. چی میشد؟ آخر مگر خودتان این تیر را از داخل تپانچه نگرفتید؟ این دیگر رو وای دیگر. حالا هم نفهمیدید. همه‌اش همین قدر. حیاتم تمام شد. جناب سوهر، زیاده از 500 کسی دیگر در چنین وضعیتند. این آدمان هر کسی که نباشند باید آنها را زود دستگیر نمود. میدادگیتان تنها یک اجازتنامه. تنها یک اجازتنامه. الو پروکورور جناب سوهر اجازه دادن. گروهت را آماده ساز. درحال انبار را کابه. درحال. بچه ها، در نزدیکی انبار 2 کس هست. سلاحدار بودنشان از احتمال دور نیست. تمام اطراف انبار محاصره کرده شود. بی خطری انبار تامین کرده شود. بچه ها، رفتیم. پلیس، به زمین! زود! زود! از جایت نجوم! خوب شده است. کشا در را! نمیتوانم اکا. بچه کچه دارم. کشایم مردم. کشا ابله! بچه و کچه داشته باشی در اینجا چیکار میکنی؟ بچه ها، شما هر دویتان به این طرف. 2 کسی شما باشد به اون طرف. سردارم، انبار رو گرفتن یعنی همین خیل؟ بله شف. در سری عملیات کی بوده است؟ سردارشان کیست؟ یک سرداری در روی خط بوده. از این میبرد که وی پولیچه که حریفا او را نابود کردنی بودن چارمغزی قوی بوده است. نفهمیدم وی پروکوروری پرسیده را چه راضی کننده است. همه جزایش را میبیند. ماشین را تیار کن.
آزان شما کیستید؟ آدمی که وقتهای محرمانه ای تو را میداند. گوش کنید، درباره آن مسئله هر چیزی که از دستم میآید کرده ایستادم. سوزن کامیرا؟ چرا؟ تو هم به کاری من چشم دوختی مگر؟ گوش کنید، من خبرهایتان را پهن کردم، لیکن هنوز نتیجه دلخواه نداده است. ولی میدید از روی تجربه 25 سالم میگویم. امشب برای تو نآمدم. پپکه را بگیر. برای تو آماده شد. چی میخواهید؟ در پپکه معلومات های لازمه هست. امروز امنیت مرا بسیار خفه کرد، خصوصا قسم تقویت. چندین وقت است که سردارشان را میکافتم. آدم عقلا یک تا هم خطاگی ندارد، لیکن دلی نرم و ملایم دارد. ما هم به همین جایش میزنیم. برای نیست نابود کردن آدم هر چیزی لازم باشد بکن. در پپکه معلومات مفصل هست. انیقش را به من گویید. کارای همه وقت را اگر گفته‌تان را اجرا کنم؟ میدانی که پیشتر درباره تو بعضی معلومات ها فاشیده بود. با این کار مشغول شده تو را خلاص میکنم. حالا باشد همچون اضافه همه کارهای مرحمانه را به تو هدیه میکنم. کسیت هایت، صورت هایت ابدا از تو میشوم. تماشابینان محترم، برای کودکانمان که آینده مایند مجبور شدیم که این خبر را پخش کنیم. باوری داریم که شخصان مسئول بعد از این خبر به خلاصه می آیند. این است حقیقت امشب. تا واخوری آینده با امید دریافت حقیقت های نو طرفدار حقیقت باشید. شام بخیر. بله خانم. جناب اوزن برای برنامه حقیقت ها از سردار قسم تقویت نجیب یلمز از سبب عملیات های پربراری در وقت های آخر گذرانیده‌اش درخواست مصاحبه دارد. بله خانم. خوب، من برای درخواست مراجعت میکنم. بعد از شما خبر را انتظار میشویم. همین خیلی خوب، تشکر. درو. جناب اوزن برای مصاحبه آمدند. خوب، بعد از 2-3 دقیقه دعوت کنید. تیزتر این کار را انجام دهیم. کارمان به این هم زیاد است. بیا یکی. خوب حلیمه، برآمده میتوانی. اجازه دهید سردارم، برای گستاخی دیروزم عذر میخواهم. بیادابی کردم. تو رو بسیار خوب میفهمم میگیتم، چون که تو با احوال 10 سال پیش بوده من بسیار مانند هستی. خوب، از پس کارت شد. فهمیدم. اطاعت سردارم. جنابی اوزن، این پرداز با من نمیزیبد. نه برعکس، چهره‌تان گرم میتابد. جناب نجیب، اصولی کار ما چنین است. این رپورتاج همچون شناسایی با کار بار ما میشد، میتوانی؟ البته.
зеро барои ташкилотамон ин як равиши санҷишӣ мебошад ва муваффақ ҳам мешавем. аз тарафи халқамон шинохта шуданамон низ аз ҳар ҷиҳат хуб мешавад. بله جناب نجیب، مقصد ما هم عیناً همین است. ما هم با برنامه‌هایمان همیشه طرفدار امنیتمان هستیم. اگر آماده باشید آغاز کنیم. سر میکنیم؟ آغاز میکنیم. اگر خواهش کنم خانم میبرآمده باشم. مایلش حالی تو در بیرون انتظار شو اگر خواهی. دقتمان را پریشان نکنم میگویم. 3 2 1 ثبت. حالا ما در بینای شعبه تقویتی وزارت امنیت که با طرز سنجشی تشکیل شده است حضور داریم. شعبه تقویه در مدت کوتاه با موفقیت‌های نظررس نائل گشته است. این هنگام میهمان ما سردار شعبه نجیب یلمیس هستند. روزتان بخیر جناب. روز بخیر. میبینم که کامیابی‌هایتان زیاد است. تشکر. خصوصا تا زمانی که از بالایتان در نیوشهر پرونده گشاده بودند. خطا نکنم همان وقت شما یک پروکوروری روشن فکر را دستگیر کرده بودید. جناب آزان، درباره قسم تقویت صحبت نمی‌کردیم مگر؟ بعد از شما را خوبتر شناساندن جناب، لطفاً ادامه میدیم. با اجازت شما درباره موضوع صحبت کردن نمیخواهم. درباره قسم تقویت صحبت کردن میتوانیم؟ جناب، صبر دوام دارد. هنگام دستگیر نمودن همان پروکورور شما را به مرافعه سودی کشیده بودند و به این سبب بالا رویتان در منصب خلل‌دار شده بود. حالا به جای آن که مدیر امنیتی درجه 4 باشید، سردار یک شعبه هستید. چرا چنین حادثه رخ داد؟ چرا یک پروکوروری روشن فکر شناخته ناحق دستگیر کرده شد؟ اولا همین را قطع کنم که قصه‌خوانی را دوست نمی‌دارم. اکنون به سوالاتون برگردیم. پروکورور ذکر شده با بعضی کارهای افلاس به مانند تمجویی دست زده بود. عاید همان مسئله در دست دلیل ها نیز داشتیم و همان پروکورور را به همین هم موافق قانون از روی تعیینات یک پروکورور دیگر دستگیر کردیم. بعد آن شخص که تا آن دم مثل گفتگی شما درباره مؤثریت یگان بار سخن نرانده بود. از این سبب بعد از دستگیر شدن به معنی دادکنی های عجیبی شروع نمود و در یک سوختوری که سببش آشکار کردن نتوانستند، همه دلیل ها عاید همان پروکورور سوخته نابود شدند و پرونده را از سبب نارسایی دلیل محکم کردند. بعد از آن شخص از روی من شکایت کرد. در امنیت نیز از بالایم پرونده گشاده شد. از دواره ها یافتم، اما از طرف اداره از سبب تا حال نامعلوم گناهکار دانسته شدم و در رتبه موقوف گذاشتند. ما هم نسبت اداره اعتراض بیان نکردیم و با کارمون دوام داده ایستادیم. حالا علاوه بر همه این نقل‌های کردم، ضد ارزش‌ها دموکرات کنانی دولت سخن گفتنم را انتظارید. قصدتان همین است محترم آزان دینچر و خدایت لطفاً. برعکس من همچون کارکنی امنیت و مثل ارزش‌های دموکرات بر این ارزش‌های دنیوی و اداره‌ای که حمایتگر عدالت است تقریباً 16 سال خدمت می‌کنم. حالا به مسئله اساسیمون، یعنی به سوالی که با قسم تقویت دخل دارد گذشته می‌توانیم لطفاً؟ عذر میخواهم جناب، من شما را رنجاندنی نیستم. اگر خواهید چیزی که گفتید درباره شعبه‌تان صحبت میکنیم و ما کمی درباره شعبه تقویت معلومات میدادید. البته قسم تقویت از جانب وزارت پروکورور ذکر شده و بعضی کارهای گذارم اینها را به اول بیار. شد کمی پیشتر گیر. ضد ارزش‌ها دموکرات کنانی دولت سخن گفتنم را انتظارید. قصدتان همین است محترم آزان دینچر و خدایت لطفاً. من ضد ارزش‌های دموکرات کنانی دولت گفتنم را انتظارید. از اول آخرش کمی میپرتایم. من ضد ارزش‌های دموکرات کنانی دولت میباشم.
آخرش رو تازه کن. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. عالی جناب. خیلی خوب. اکنون آن را تکرار کنان. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. آبادی بهترین. چه گفتی؟ اوکی روز ما میتونستیم در خانه تماشا کنیم. نه اکا دکان مساید اینجا خوبتر است. بسیار در هیجانم. رانا را تعریف کردید که مشهور شده ایستادگی گفته. شما هم مشهور میشوید. تا بعضن از کجا میبافین سخنان رو؟ من نه، تقویت درباره قسم تقویت میباشد. افتی مرا کی باید میارد؟ نه سردارم این چیزی اندک نیست. ریتینگ برنامه آزندینچر خیلی بلند است. انا بینید رانا چی میگوید؟ بسیار زنها هستم که برنامه را تماشا میکنند. همین خیلی نه رانا؟ یا تا بعضن چه علاقه دارد؟ با سر نکن آخیر. خواستی که من تماشا کنم، برای همین آمدم. نباشد کارمون به این هم بسیار است. فکری من در کجاست، فکری تو در کجاست؟ حسبی الله. اپا خاموش برنامه ثبت می شود. 3 2 1 ثبت. حقیقت ها آغاز می یابند. تماشا بینانی محترم، این شام باز با خبرهای عجیبی که برایتان آماده ساختیم با شما می باشیم. شعبه تقویت وزارت امنیت استانبول که با طرز سنجشی تشکیل شده در وقتهای آخر کمبودی‌های مهمی زیادی را آشکار نموده است. از این سبب ما می‌خواهیم درباره این شعبه که کارش با برار است معلومات بگیریم. به این مقصد ما به نزد سردار شعبه مذکور نجیب یلمخ رفتیم. ایشان از آغاز صحبت با آوازی بلند و جای آن که به سوالهایمان پاسخ دهند با یک طرز عجیبی به مالکیت و جمهوریمان هجوم کردند. اگر صاحب منصبی که امنیتمان به دستی اوست چنین فکر کند، پس تقدیر دولت ما چگونه می شود؟ جامعه ما را خطر تهدید می کند. امیدواریم که مسئولین این همه را می شنوند و چاره‌ها خواهند اندیشید. مرحمت تماشا کنید. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. من ضد ارزش‌های دموکراتیک کنانی دولت میباشم. انقلابی است. پس دیگری است. این آدم گفته هایم را منتج کرانده است. این دولت برایمان از گذشتگانمان امانت مانده است. هر یکی ما باید آن را چون گوهرکی چشم حفظ کنیم. نگذاریم که ایواگران مفکوره مردم ما را با عقیده های دشمنانه‌شان آلوده سازند. دشمنان داخلی خفناکترند. بینندگان عزیز، معلوم می شود که ما مار در آستین می پروریم. حریف ناکس. سردارم این سخنها از دهانتون چه خبر آمد؟ من درباره دیگر مسئله گپ میزنم. البته این چیزهای خستگش را بریده اختصار کرد و در نتیجه همین چیز حاصل شد. این چه گپ است؟ چه حرف است سردارم؟ پس از چند لحظه صحبتمان ادامه می‌یابد. با ما بمانید. عالی! چکل بود محلقا؟ دکمه چرا؟ انا همین خیل بخش میکنند. همش مات و محبود شده است. سردارم، از روی تعیینات پروکورور جناب سوها مجبور هستم که برای بازپرسی شما را زیر نظارت گیرم. تو چی ها میگویی تیمور؟ تنها فرمان پروکورور جناب سوها را بجا آورده ایستادم. افسوس. ای تو چیکار میکنی؟ ها؟ تو چیکار میکنی؟ یگیت مان وظیفه‌اش را اجرا نماید. ابلا، مگر در همکاری این ممکن است؟ بگو ابلا. من تنها فرمان را. یگیت
зуд тимурро сар диҳ. мо полис ҳастем, роҳзан не. ба қонун аз ҳама бештар мо бояд ҳурмат нишон диҳем. рафта метавонем. یگت با خدای کودک نشو. تنها یک نافهمی شده است. این کارها رو خودت میدونی کن. این ولوله و هنگامه ها به کسی لازم است. کسی رو به این نوارها احتیاجی بوده است. زیق نشو. همش خوب میشو. نجیب دادا جون زیق نشو دخترم. چیزی نیست. بگاوا میخوریم. دادا لیکن گیره کردن خوب نیست. вода детки милует. وعده میدیم. کنی بچه ها رفتیم. حامیان فیلم در استودیوی مرکزی پرودیوسری همصدا از ترکی به تاجیکی گردانیده شد. محرر غیور اشور، کارگردان آواز و تنظیمگر امیدجان علیه، ترجمان اکملی احسان، راهبری گروه ایجادی فرهاد سفرов، پرودیوسر کامل جان سفرов. به نقش‌ها آواز دادند فیروز عمر، عاطف خادر، ملاحت عبدالله، محمدی مرزا علی، ملاحت کمال، ناصر حسن، مولانا بانو، سلطان مراد بابا مراد، محمد جان شادی، فرخ عبدالرحمن، سید اکبر جلالov، فردوس حسنov، شهرت رحمت الله، علی شیر آدینایف، عیسی محمد جان، مهرانگیز و فرقان.